پوري خطي ۾ جيڪا گورنمينٽ جي پاليسي آهي شروع کان ئي شڪارپور هجي جيڪب آباد هجي ڪشمور هجي ڪٿي به ڪنهن ڏوهاري کي ڇڏيو نه ويندو ۽ ڏوهه برداشت نه ڪيو ويندو ان ڪارڻ جيئن ئي مان هتي پوسٽنگ ٿي ته ان کان وٺي جيڪو آهي ڊي ايڇ صاحب آء جي صاحب ۽ هوم منسٽر صاحب سڀني جي پاليسي آهي ڏوهه برداشت ناهي ڪرڻو ۽ ڏوهاري کي ناهي ڪرڻو جيڪو پنهنجا هٿيار ڦٽا ڪري ۽ سرڪار جي اڳيان پنهنجو قانون جي اڳيان پيش ٿيندو ان کي رعايت ملندي ۽ ان کي ان جي فيملي کي سڀني کي رعايت ملندي ته ان سان الحمد لله ڪافي سرينڊر ٿيڻ کان پوءِ ماحول بهتر ٿي ويو آهي ۽ اسان جي ڀرپور ڪوشش آهي ته ائين ئي امن هلندو رهي ۽ ماڻهن جا مسئلا جيڪي آهن اهي حل ٿيندا رهن. ان وڏي ڪرائم ۾ ته ڪافي بهتري آئي آهي ڪرائم رڪجي ويو آهي پر ان جي باوجود به ڪجهه شهرن ۽ علائقن ۾ جيڪو ننڍو ڪرائم آهي جيئن موٽر سائيڪل آهي يا دڪانن تان ڦر واقعا آهن ڪجهه اسان جي علائقي ۾ پيش آيا ان حوالي سان اوهان جو جيڪو لاء عمل ڇا آهي اهو به انشاء الله آهستي آهستي هاڻي پوليس ايز اي انسٽيٽيوشن functional ٿيندو ٿو وڃي پهرين تان ڏٺو هوندو ته هتي پوليس مطلب صفا ڪم ڪونه ڪري سگهندي حالات ڏاڍا ڏکيا هئا هاڻي آهستي آهستي پوليس ايز اي پنهنجو ڪم ڪندي ٿي وڃي جڏهن روٽين ۾ حالات صحيح ٿي ويندا صفا هنڊريڊ پرسنٽ هي ننڍو ڪرائم به پنهنجو پاڻ ختم ٿي ويندو انشاء الله ان تي اسين ڊيلي بيسز تي ايڪشن کڻندا آهيون تان ڏٺو هوندو هاڻي جتي به جڳهه موٽر سائيڪل ڦر ٿيندي آهي يا ڪا ايون موبائل به ڦر ٿيندو آهي ته اتي اڳلي ڏينهن اسان ريڊ ڪندا آهيون ماڻهو ٻڌندا آهيون ۽ انهن تي سخت ايڪشن کڻندا آهيون ته آهستي آهستي اهو به انشاء الله امتحان هنڊريڊ پرسنٽ ڪنٽرول اچي ويندو. ضلع ڪشمور ڪنڌڪوٽ ۾ جيئن توهان تعينات ٿيو توهان جو ماحول يا جيڪي هتان جي عوام آهي ان جو توهان سان ڪيئن ڪاپريٽ رهيو سر؟ ڏاڍي سٺي ۽ جيڪو آهي خوش آئنده عوام آهي ۽ انهن اسان جي ڀرپور سپورٽ ڪئي آهي ۽ اهو جام محبتون ڏنيون آهن ڏاڍا خوش آهيون اسين به انهن مان ۽ عوام به هاڻي پوليس مان ڪافي خوش آهي انشاء الله اڳتي به ائين ئي ماحول رهندو. ڪشمور ضلعو سائين ڪنهن چئلينج کان گهٽ نه هيو قبائلي جهيڙن جي حوالي سان به ۽ ٽاپ تي هيو ۽ ڪرمنل ۽ ڪافي جيڪي روڊ تي ڦرون ٿينديون هيون ڌاڙا لڳندا ۽ توهان جي پوسٽنگ اچڻ کان اڳ ۾ توهان جنهن مهل آيو توهان ڇا فيل ڪيو پيا سائين ته هتي ڪيتري حد تائين توهان ڪامياب ٿي سگهو ٿا. ٻه ٽي وڏا اشوز هيا هڪ ته اغوا براء تاوان هيو ڀتا خوري هئي ۽ ڪانواء سسٽم هيو ته الحمد لله اسان هن ٽنهي تي ڪنٽرول ڪري ويا هنڊريڊ پرسنٽ باقي ننڍو هينئر توهان چوندو سٽيز ۾ اسان وٽ اسٽريٽ ڪرائم به ناهي صرف سائيڊ لنڪ روڊس تي ٿورو گهڻو ڪڏهن ڪڏهن ٿئي پيو ان تي به لڳا پيا آهيون باقي قبائلي جهيڙا آهن ان ۾ به رياست جي پاليسي آهي ته آهستي آهستي حل ڪرائينداسين ته ڪجهه ٿيا به آهن انشاء الله وڌيڪ انهن تي هاڻي اهو ئي سيڪنڊ فيز آهي ته اسين قبائلي جهيڙا جيڪي آهن اهي حل ڪرايون ته انشاء الله هڪڙو لاسٽنگ ۽ پرمانينٽ امن ٿي ويندو باقي تان ڏٺو آهي ته هاڻي اسان وٽ نه ڪو ڪانواء سسٽم آهي رات جو گاڏيون دير تائين تان پاڻ به ٽريول ڪري سگهو ٿا مين هاءِ ويز تي ۽ ڪنهن کي ڪنهن ڀتي جي ڪا پرچي نه ايندي آهي نه ڪنهن کي جيڪو آهي ڪو اغوا لاءِ ڪو اهڙو انسيڊنٽ ٿيو آهي ريسينٽلي توهان ڏٺو هوندو انهن شين ۾ الحمد لله هنڊريڊ پرسنٽ هاڻي اسان جي سڪسيس آهي ۽ مزيد به ڪوشش رهندي ته جيڪي ننڍو ڪرائيم آهي يا ماڻهن جا جيڪي ذاتي مسئلا آهن اهي به حل ٿي وڃن. محمد مراد صاحب چار ڏينهن پهرين ڪرمپور مان تقريبن سوا ستين بجي شام جو ڦر ٿي آ ايس ايڇ او ڪرمپور به چئن ڏينهن جو ٽائيم ورتو هو ليڪن هن ٽائيم تائين ان جو رزلٽ نه نڪتو آ ان جا سبب ڪهڙا آهن؟ جي جي مان توهان کي ٻڌايو ته هي علائقو آهي مطلب ان ۾ ڪافي ماڻهن جا جهيڙا جهڳڙا آهن هلن پيا ته اتي هلڪو ڦلڪو ڪرائيم ٿيندو رهندو آهي ته ان ۾ انشاء الله جيڪو آهي اسين ڪوشش ڪيون پيا جلدي ريڊس ڪري ۽ ان جي رڪوري ڪرائي وٺنداسين هڪڙو اهم سوال اوهان کان اهو ڪبو ته جيڪي نالي وارا تمام جن تي ڪروڙين روپيا انعام هئا سرينڊر ٿي ويا انهن کي هٿ ڪڙيون ڪونه لڳيون انهن کي رليف مليو هڪڙي صحافي کي هٿ ڪڙيون هڻي ان جي تذليل ڪئي وئي آهي ان خلاف اوهان جا ڇا ڪهڙو صحافي؟ واحد ملڪ. واحد ملڪ تي 302 جو مرڊر جو ڪيس آهي ان ۾ ان کي ٻڌرايو آهي ۽ جيڪي توهان چئو ٿا سرينڊر سرينڊر مان تقريبن 70 ڄڻا جيل ۾ ويا هئا جن مان مختلف پنهنجي ڪيسز ڀڳتين ٿا هينئر به انهن مان ڪافي جيل ۾ آهن ۽ جيلن ۾ به ايتري جڳهه نه هوندي آهي فيز وائز سڀني کي جيل موڪليو ويندو ڪير به اهڙو نه آهي جنهن کي هٿڪڙي نه لڳي ۽ ان واحد ملڪ تي پنهنجو ذاتي جهيڙي جو ڪيس آهي ته اهو ان تي ڪيس آهي ان ۾ انهن جي گرفتاري ٿي آهي ادروائز ڪنهن به صحافي سان ائين پوليس تذليل يا ڪو اهڙو معاملو ناهي ڪندي باقي جيڪي به سرينڊر ٿيل آهن اهي سڀ پنهنجو جيل ويندا پنهنجا جيڪي سزائون آهن اهي ڪاٽيندا ۽ آخر ۾ سائين عوام لاء ڪو پيغام جيئن ضلعي ڪشمور ڪنڌڪوٽ ۾ وڌيڪ امن پائيدار ٿي سگهي. ته پوليس جو ساٿ ڏين ۽ جيڪا به ڪا اهڙي انفارميشن آهي جيسين تائين عوام ساٿ نه ڏيندي ته هڪڙو پرمانينٽ منهنجي خيال ۾ پيس نٿو ٿي سگهي ته پرمانينٽ امن لاء لاسٽنگ امن لاء عوام کي پوليس جو ساٿ ڏيڻ کپي ۽ توهان صحافين کي به پوليس جو ساٿ ڏيڻ کپي. Thank you sir. Thank you sir.